اتي اوهان کي ٻڌايون ته اسلام آباد سميت پنجاب ۽ ڪي پي جي مختلف علائقن ۾ زلزلي جا لوڏا محسوس ڪيا ويا آهن. لاهور، ملتان، خانيوال، چنيوٽ، گجرات، سرگوڌا ۾ زلزلي جا لوڏا محسوس ڪيا ويا. فيصل آباد، ميانوالي ۽ ڀڪر ۾ به زلزلي جا لوڏا محسوس ڪيا ويا. پشاور، سوات، ٽانڪ ۽ ڀرپاسي ۾ به زلزلي جا لوڏا محسوس ڪيا ويا آهن. ڊيرا غازي خان، بونير، مالاڪنڊ، لڪي مروت ۽ ڀرپاسي ۾ زلزلي جا لوڏا محسوس ڪيا ويا، ماڻهو زلزلي سبب گهرن کان ٻاهر نڪري آيا، زلزلي جي اونهائي 4.5 رڪارڊ ڪئي وئي. اسلام آباد سميت پنجاب ۽ ڪي پي ڪي جي مختلف علائقن ۾ زلزلي جا لوڏا محسوس ڪيا ويا آهن، لاهور، ملتان، خانيوال، چنيوٽ، گجرات، سرگوڌا ۾ زلزلي جا لوڏا محسوس ڪيا ويا، فيصل آباد، ميانوالي، ڀڪر ۾ به زلزلي جا لوڏا محسوس ڪيا ويا، پشاور، سوات، ٽانڪ ۽ ڀرپاسي ۾ زلزلي جا لوڏا محسوس ڪيا ويا آهن، ڊي I Khan, Buner, Malakand, lucky Marwat ۽ ڀرپاسي ۾ زلزلي جا لوڏا محسوس ڪيا ويا آهن.